مدد نوں آ غازی، اکبر دا جنازہ چاوݨا اے۔ میری مدد نوں آ غازی، اکبر دا جنازہ چاوݨا اے۔ میں برچھی دے زخم نوں زینب توں لکانا اے۔ میری مدد نوں آ غازی، اکبر دا جنازہ چاوݨا اے۔ میری مدد نوں آ غازی، اکبر دا جنازہ چاوݨا اے۔ ہݨ تہاݙے سامݨے زوار فخر عباس جعفری آپ ڈی جی خان خطاب فرمیسن۔ انہاں توں بعد صابر کاظمی صاحب انشاءاللہ خطاب فرمیسن۔ کوئی آواز بلند صلوات۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! حسینیت! زندہ باد! حسینیت! زندہ باد! یزیدیت! مردہ باد! یزیدیت! مردہ باد! اہل بیت دے دشمن تے لعنت! اہل بیت دے دشمن تے لعنت! نعرۂ حیدری! نعرۂ حیدری! نعرۂ صلوات! التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم۔ بحق بسم اللہ الرحمن الرحیم، بفضل بسم اللہ الرحمن الرحیم، بحرمت بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام، اكشف كربي بحق أخيك الحسين عليه السلام۔ کریم اللہ، جیڑھے حاضر ٻیٹھن ساریاں دے گناہ معاف فرما۔ دعائیں دی مستجابی دا نام ہے مجلس حسین۔ میں چند دعائیں تہاݙے واسطے منگداں۔ سارے رل کے آمین آکھسو۔ کریم اللہ، جیڑھے حاضر ٻیٹھن ساریاں دے گناہ معاف فرما۔ بانی مجلس میرے نہایت ہی واجب الاحترام حقیقی بھائی شاہ صاحب دا پرخلوص اہتمام اپݨی بارگاہ منظور و مقبول فرما۔ کریم اللہ، حاضرین اچ اگر کوئی مریض ہے، بالخصوص مامن مخصوصہ، تیری ذات بہتر ڄاݨدی ہے۔ کریم اللہ، ایں ذکر دا واسطہ ہے، شفائے کلی عطا فرما۔ کریم اللہ، حاضرین اچ اگر کوئی بے اولاد ہے یا اولاد واسطے سکدے، ایں پاک ذکر دا واسطہ ہے، سارے رل کے آمین آکھسو۔ کریم اللہ، میں سمیت ماتمی عزادار ٻچڑے عطا فرما۔ کریم اللہ، ایں پاک ذکر دا واسطہ ہے، سارے بزرگیں کوں حبیب ابن مظاہر دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما۔ آمین ضرور آکھی کرو۔ کریم اللہ، سارے نوجوان بھراویں کوں جناب شہزادے علی اکبر دی سیرت تے عمل کرݨ دی توفیق عطا فرما۔ بہت بڑی دعا پیا منگداں، سارے رل کے آمین آکھسو۔ کوئی بندہ اینجھا نہ ہووے جیڑھا آمین نہ آکھے۔ کریم اللہ، کہیں مومن مرد، خواتین یا بچے کوں او تئیں موت نہ ݙے جے تئیں 14 دی زواری نہ کرے۔ کریم اللہ، 12ویں امام دے ظہور اچ تعجیل فرما۔ ساکوں قابل بݨا، امام دی زیارت، معرفت اور شفاعت نصیب تھیوے۔ اللهم صل على محمد وآل محمد۔ بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ خالق دا ناں بلند ہے، سارے مل کے جواب ݙیو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ بآواز بلند تر صلوات پڑھو۔ دعا ہے خالق کائنات تہاݙے اس مقدس مقام تے جوڑے قبول فرماوے۔ میرے واجب الاحترام بھائی دی سعی و محنت مولا اپݨی بارگاہ منظور و مقبول فرماوے۔ پڑھ شرطاں حسن شریعت دیاں، ایویں ڈھیر اٻاہل نہ کیتی کر۔ تہاݙے مزاج توں واقف ہاں، میری کوئی پہلی مجلس نہیں اتھے، لیکن چند سطراں سرائیکی زبان دیاں خطبے توں پہلے میں مزید اذہان کوں بہتر بݨاوݨ واسطے، سارے توجہ تاں کریندے ٻیٹھے ہو۔ قبلہ شہزادہ علی اکبر دی بارگاہ وچ۔ پڑھ شرطاں حسن شریعت دیاں، ایویں ڈھیر اٻاہل نہ کیتی کر۔ اے ڳالھ کمال توں اڳلی ہے، ڳل جلدی نال نہ کیتی کر۔ پڑھ شرطاں حسن شریعت دیاں، ایویں ڈھیر اٻاہل نہ کیتی کر۔ اے ڳالھ کمال توں اڳلی ہے، ڳل جلدی نال نہ کیتی کر۔ شاہ صاحب ݙکھ لڳسی، جیڑھا علی اکبر دا نوکر ہویا تاں نہ ٻولیا۔ پڑھ شرطاں حسن شریعت دیاں، ایویں ڈھیر اٻاہل نہ کیتی کر۔ اے ڳالھ کمال توں اڳلی ہے، ڳل جلدی نال نہ کیتی کر۔ اوئے جݙاں سورج سر تے ہووے تاں وت پچھدے کون ستاریاں کوں، جتھاں تذکرہ تھیوے اکبر دا، یوسف دی ڳالھ نہ کیتی کر۔ اے جنہیں ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ مولا کائنات تہاکوں اس دا نعم البدل اجر نصیب فرماوے۔ مولا کائنات تہاکوں اس مقدس مقام تے آیا اپݨی بارگاہ منظور و مقبول فرماوے۔ ہک بآواز بلند صلوات پڑھو جو۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد. صلوات۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. بلند صلوات۔ وآله الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله الرجس أهل البيت ويطهركم تطهيرا. بلند صلوات۔ قسما بمكة والحطيم وزمزم والراقصات والساعي إنا إلى من دعا دے واسطے۔ اے جیڑھا میں شعر پڑھے، اے ہے امام شافعی دا، میرے استاد محترم قبلہ حاجی ناصر عباس مطلق صاحب، سب توں پہلے قبلہ مولا علی علیہ السلام دی شان دا اے شعر خطبے اچ پڑھے۔ بزرگ ٻیٹھے ہن، چلو میں دعا واسطے استاد محترم دا ہک شعر پڑھ چھوڑاں۔ امام شافعی، اے نوجوان بھراواں واسطے۔ امام شافعی پئے فرمیندن، سنیاں بھائیاں دا امام ہے۔ او پئے فرمیندن، قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ والحطیم، اے جیڑھی کعبہ نال مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم۔ وزمزم، وت فرمیندن، میکوں زمزم دے پاݨی دی قسم، تہاݙی چپ دی قسم ہے۔ اتنا رضا شاہ صاحب قسماں چا کے امام شافعی پئے فرمیندن، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات ہک جا تے کٹھی ہوسی، منافق دے متھے تے لکھی ہوئی ہوسی، اے دشمن علی پیا۔ قسماً بمکۃ والحطیم وزمزم والراقصات والساعين إلى منى بغض الوصي علامة مكتوبة على الجبهة، وإن لم يوالها في البرية أمير المؤمنين۔ نعرۂ حیدری۔ زينة المسجد والمنبر فاتح لحد بدر والحنين۔ بير العلم أبي الحسن والحسين۔ یا حسین، توں ہی توں ہی۔ والصلاة والسلام على حسين الغريب۔ دو جملے خطبے توں بعد میں پڑھدا ہوں، میں بزرگاں دے دعا کرݨ واسطے۔ مقتول المذبوح من القفا، شالا ترٹن نہ ماݨ بھراواں دے۔ تے مک ویندی اے ساری آس جے پتر نہ ہوون، ویر ہوون تاں وی وقت تھی ویندا۔ اللہ ڄاݨے، میں تاں نہیں آہدا، تساں مجلس وچ حاضر نہیں، حاضر تاں سارے ٻیٹھے، لیکن توجہ تھوڑی جی تہاݙی تقسیم ہے۔ قبلہ شاہ صاحب، انہاں ویݨاں تے بزرگ ہی لوگ ہوندے، جوان ہی لوگ ہوندے، اتوں وݙے مصائب تاں نہیں ہوندے۔ پتر مارے ڳئے، بھرا مارے ڳئے، بھتریجے کُس ڳئے۔ وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلے بھرا کمر دا زور ہوندے۔ جیلے غازی دین چھوڑیے، بزرگاں دا ویݨ پیا کریندا، او شالا ترٹن نہ ماݨ بھراواں دے۔ تے مک ویندی اے ساری آس جے پتر نہ ہوون۔ ویر ہووے تاں وی وقت تھی ویندا۔ جے پتر نہ ہووے، ویر ہووے تاں وی وقت تھی ویندا۔ شبیر کوں اپݨی غربت دا تھیا اوں ویلے احساس، جݙاں 11ویں ضرب تے شمرے پچھیا، تیݙا او کن ڳیا۔ چلو میں کوشش وی کریندا، مطلب کہ عزادار دی، ہاں جی، مجلس میں پوری کرنی ہے۔ جیلے ناویں ضرب چلائی، ہائے میݙا اللہ۔ جنہاں دی چھوٹی اولاد ہے معصوم سکینہ، او خنجر چت پائے۔ اکبر دا بابا رو ڳیا تے ظالما، تیݙی جرات نہ ہئی، اڄ میݙا غازی ہووے ہا۔ اے میݙا اللہ، امیر یار، او بندہ جیڑھا نہیں کر سڳدا۔ اللہ ڄاݨے کیڑھے پاسے نال چوتھے امام کوں ٻیٹھا ہووے۔ جیلے اکبر دے بابے آکھے، میݙے سڄݨ ہووے نا، او میݙا غازی ہووے ہا، ایں بے غیرت نے تلوار زمین تے رکھی ہے۔ میرے سیدو، میکوں معافی ݙیوائے، میں ضرور کرنی۔ تلوار زمین تے رکھی۔ اتھاں رکھائے وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلے، جتھاں ماء ہولے کنگھی ݙیندی ہے۔ بزرگاں دا لکھیا ہویا ہے، جݙاں شمر نے آکھیا ساݙے غازی کوں، تے آئے سڄݨ حسین یاد، تلے خنجر تے کروٹ شاہ بدلی کیتا منہ پاسے دریا دے۔ سید آکھے میݙے وال چھڑا ایں ظالم توں ہتھ پایس نال جفا دے۔ کھڑا شمر آہدے، مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں۔ میݙے وال چھڑا ایں ظالم توں ہتھ پایس نال جفا دے۔ کھڑا شمر آہدے، میں لٹݨی ہے تیݙی بھیݨ دی پاڑ۔ مولا کائنات سلامت رکھے۔ تہاݙا یا مولا اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ بانی دا کم ہے تݙا وچھاوݨ، ذاکر دا کم ہے آ کے نصیحت سݨاوݨ، مومناں دا کم ہے ٻہہ کے گریہ کرݨ۔ ایویں بس بانی اپݨا کم کیتا ہے، میں اپݨا کم کریندا کھڑا، تہاݙا اپݨا۔ خوش نصیب ہے قوم شیعہ، کیونکہ رسول پاک دا فرمان ہے، اپݨیاں مجلساں کوں زینت ݙیو، میݙے بھرا علی دے ذکر نال۔ چند جملے تہاݙیاں جھولیاں چ پاوݨا چاہنداں۔ خوش نصیب ہے قوم شیعہ، جیندے 12 امام ہن۔ قبلہ، 12 دے 12 بے عیب۔ توجہ۔ 12 دے 12 سید۔ تہاݙی چپ اللہ تعالیٰ کھل ونڄے تے ہک سوہݨا جیہاں جملہ تہاݙیاں جھولیاں چ پاوݨا چاہنداں۔ 12 دے 12 امام ساکوں ہکے گھر چ مل پئے۔ رسول پاک دا قبلہ، جی بسم اللہ، دعا چا کیتی بزرگاں۔ رسول پاک دا فرمان ہے، اولنا محمد۔ ایویں نا؟ اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد۔ جس بندے دا عقل ٹھیک ہے، دماغ ٹھیک ہے، سمجھ بوجھ ٹھیک ہے، اچھے برے دی پرکھ کر گھندے، اوندا زوار صاحب کوئی نہ کوئی مذہب نال تعلق ضرور ہوندے۔ ایویں نہیں؟ او عیسائی ہووے اوندی مرضی، او مسلمان ہووے اوندی مرضی، او ہندو ہووے اوندی مرضی، او کہیں نہ کہیں مذہب نال ضرور تعلق رکھدے۔ ایویں ہے نا؟ میرے نوجوان ٻیٹھے ہو، تھوڑا جیہا میرے نال ٻولیسو، آسان طریقے نال میں جملہ تہاݙی کھولنی شروع کرساں۔ قبلہ، جیڑھا بندہ کہیں مذہب نال تعلق رکھدا ہے، اوندا کہیں نہ کہیں کتاب نال ہی تعلق ہوسی۔ دوسری ڳالھ، تیسری ڳالھ، جیڑھا بندہ کہیں مذہب نال تعلق رکھدا ہے، او کہیں نہ کہیں دی منیندا ضرور ہوسی۔ چوتھی، اڳلی جیڑھی ڳالھ پیا کرینداں، اے ٻولݨا ہر بندے دا کم نہیں، مہر ہوندی ہے انہاں زباناں تے، جیڑھیاں زباناں مجلس امام حسین اچ ٻولیندیاں ہن۔ جیڑھے بندے دی عقل ٹھیک، دماغ ٹھیک، پنجویں نشانی پیا ݙینداں، جیڑھے بندے دی عقل ٹھیک، دماغ ٹھیک، اوندی کہیں نہ کہیں جگہ مسجد او ضرور ہوسی جتھاں او عبادت کریندا ہوسی۔ اے پنج چیزاں مل ڳئیاں زوار صاحب۔ ہک مذہب، ایویں ہے نا سر؟ ہک بآواز بلند صلوات پڑھو۔ میں امام دا ناں چیساں، ساریاں تے واجب ہے جو سارے رل کے تلاوت کریسن۔ امام، چھیویں امام جعفر صادق علیہ السلام، اللہم صل علی محمد و آل محمد۔ قبلہ، چھیویں امام دا فرمان تہاݙے سامݨے۔ امام تقریر وچ کریندے، ہک سائل سامݨے۔ سرکار، نبیاں دے سلطان دا تساں فرمان پڑھے، اولنا محمد و اوسطنا محمد و آخرنا محمد و کلنا محمد۔ سرکار، ایں ڳالھ دی سمجھ نہیں آئی۔ توجہ، جیویں تساں چپ کر ڳئے نا، اتھاں ہی کجھ بندے چپ کر ڳئے۔ بسم اللہ۔ زوار صاحب، گرمی تاں کوئی نہیں نا سر۔ رضی شاہ صاحب نے صحن اچ انتظام کیتا ہے۔ میں ݙیہدا پیاں، الحمدللہ، سارے رونق چہرے ٻیٹھے ہو، نمازی چہرے ٻیٹھے ہو۔ ذرا اپݨے درجے ہوندے نا سئیں، اتھاں ٻاہوݨا وی عبادت ہے، ساہ گھنݨا وی عبادت ہے۔ توجہ نہیں آ رہی۔ نبیاں دے سلطان نے جیڑھا فرمایا نا، اولنا محمد و اوسطنا محمد و کلنا محمد، ڳالھ دی سمجھ نہیں آئی۔ چھیواں امام مسکرا کے فرمیندن، معصوم فرمیندن، کیوں ڳالھ دی سمجھ نہیں آئی؟ میرے ناں نے اے تاں نہیں آکھیا جو اساں سارے دے سارے محمد ہیں۔ میرے ناں نے اے آکھیا اساں سارے دے سارے محمد ہیں۔ میرے ناں نے اے تاں نہیں آکھیا جو اساں سارے دے سارے نبی ہیں۔ توجہ۔ میرے ناں نے اے تاں نہیں آکھیا جو اساں سارے دے سارے رسول ہیں۔ تہاݙی چپ دی قسم، نیڑے آ کے آہدے، مولا میری ڳالھ دی سمجھ نہیں آندی۔ مولا فرمیندن، ول اگر ڳالھ دی سمجھ نہیں آندی توں سامݨے ونڄ قرآن چا تے گھن آ۔ توجہ بھائی نہیں آندی۔ میں قرآن وچوں ثابت کر ݙینداں۔ جلدی دے نال میں وضو کیتی، اس قرآن چا تے، اس قرآن بلا تشبیہ، ان قرآن مولا دے۔ مولا فرمیندے، میرے ہتھ تے کیا ہے؟ توجہ بھائی، نوجوان بھرا، اے ڳالھ یاد کر کے نا اپݨے دوستاں کوں کالج یونیورسٹی بندہ بیان کر سکدا۔ اے میرے ہتھ تے کیا ہے؟ چھیواں معصوم فرمیندے، او بندے آکھے سرکار قرآن۔ مولا فرمیندے، غور نال ݙیکھ کیا ہے؟ سئیں قرآن۔ مولا فرمیندے، ہک دفعہ ولا پیا پچھداں، حجت تمام پیا کرینداں، اے میرے ہتھ تے کیا ہے؟ اوں ان قرآن تے ہتھ رکھا ہے، اوں آکھے قرآن دی قسم، اے قرآن ہے۔ جیلے قرآن دی قسم، قرآن ہے، مولا فرمیندن، وت مولا نے کھولا ہے۔ مولا فرمیندن، اے کیا ہے؟ آہدن مولا، سورۃ اعلیٰ۔ وت فرمیندن، اے کیا ہے؟ سورۃ قدر۔ وت فرمیندن، اے کیا ہے؟ سورۃ اعلیٰ۔ وت فرمیندن، اے کیا ہے؟ سورۃ جمعہ۔ مولا نے بند کیتے۔ مولا فرمیندن، اے کیا ہے؟ سرکار قرآن۔ مولا فرمیندن، ہݨ تے آکھے سورۃ جمعہ ہے۔ ہݨ آہدے ہیں کہ سورۃ اعلیٰ ہے، ہݨ آہدے ہیں کہ سورۃ قدر ہے۔ اے جمعہ کیوں ہے؟ اے قرآن کیوں ہے؟ سورۃ اعلیٰ کیوں ہے؟ تہاݙی چپ دی قسم، ݙوہائیں ہتھ قدماں تے رکھ کے آہدے سرکار، جے کھولو تاں وکھریاں وکھریاں سورتاں ہن، جے بند کرو تاں قرآن۔ چھیواں معصوم مسکرا کے فرمیندے، 20 منٹ ہو ڳئے، میں سمجھیندا تاں ایں وجہ توں پیاں، جے اساں کٹھے ٻیٹھے ہوں تاں سارے دے سارے محمد ہیں، جے اساں وکھرے ہوں، کوئی علی دی صورت تے، کوئی نبی دی صورت تے، کوئی حسن دی صورت تے۔ صحیح بولا بس۔ تے ایں نہیں، ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بڑی سرکار۔ اچھا جی، وکھری ڳل ہے نہیں۔ زوار صاحب، جوانی رڄ ماݨو، ماتمیاں والے دے تشریف فرما ہن۔ کہیں کہیں دے زوار صاحب پنج پتر ہوون نا سئیں، پنج پتر کہیں دے ہوون، تاں انہاں چوں ہک موٹے دماغ دا ہی ضرور ہوندا ہے۔ اللہ نہ کرے کوئی ہووے، کوئی تعارف پیا کریندا ہووے نا سئیں، اے میرا پتر ہے سئیں، ڈاکٹر بݨدا پیا۔ اے وی میرا پتر ہے، اے پروفیسر ہے۔ توجہ، مولا نے میکوں سمجھاوݨ واسطے ہک آسان طریقے نال میں مثال تہاݙی جھولی اچ پا کے انہاں ٻچیاں کوں سمجھاوݨا چاہنا، چھوٹے بھراواں کوں۔ مولا نے جیلے بار بار اوکوں آکھے نا تے ڳل دی سمجھ نہیں آندی۔ مولا فرمیندے، آ میں تیکوں ہک مثال، اے کتاب دا نام ہے مجالس المنتظرین۔ قبلہ آقائے ہاشم بحرانی موں اپݨی کتاب لکھے۔ توجہ گھنݨا چاہنا، دعا گھنݨا چاہنا۔ سادات کہہ رہے، سادات کہیں دے پنج پتر ہوون نا، پنج پتر۔ توجہ، انہاں چوں ہک موٹے دماغ دا ضرور ہوندا۔ ہک ٹرین صاحب جیویں لنگھے، تاں او پیو آہدے، اے سئیں میݙا پتر ہے، اے وی موٹے دماغ دا ہے۔ نبی نے، معصوم نے، چھیویں معصوم نے ہتھ رکھا ہے۔ مولا فرمیندے، تیکوں جو میں آہداں اولنا محمد و آخرنا محمد و اوسطنا محمد و کلنا محمد، تیکوں ڳل دی سمجھ جو نہ آندی ہئی، تے ساݙے اختیارات برداشت نہیں پئے تھیندے یا کوئی ٻئی ڳل ہے؟ سرکار ڳل دی سمجھ آ ڳئی۔ چھیویں امام توں ساݙا مذہب مشہور ہے۔ آخری ڳل، جوڑی شروع چاہنا، سوہݨی توجہ۔ امام جعفر صادق علیہ السلام۔ ہک بآواز بلند صلوات پڑھو۔ اللہ۔ کئی شاگرد ہن چھیویں امام دے۔ انہاں شاگرداں وچوں صاحب مکاتب والے لکھدے، ہک شاگرد ہے جیندا نام ہے حسنیہ۔ توجہ بھئی نیاز حسین۔ اتنا لائق تے قابل شاگرد ہا، اس دی کتنا ہک ادراک ہوسی، اوندے ذہن دی بندہ کتنا ہک پیمائش کر سڳدا ہے، جس دے علم دی تصدیق خود امام کرے۔ امام نے ہک دن حسنیہ کوں، اچھا، اے امام توں مناظرے دی تعلیم دی۔ توجہ بھئی نیاز۔ امام توں مناظرے دی تعلیم۔ امام نے ایکوں تعلیم ݙتی۔ امام فرمیندن، گھبراویں نہ بھئی حسنیہ، اگر کہیں نال مناظرہ کرݨا پووے تو کر چھوڑیں۔ امام نے ڳل کیتی، حسنیہ دیاں نظراں تلے۔ ݙیکھ کے فرمیندن، مولا تساں برحق فرمائے، تہاݙا فرمان سر اکھیں تے، میں ہاں مستور، ایسے مقام تے میں آ کے رک ونڄاں، کوئی ایجھا سوال چا کرے سامݨے آلا، میکوں او سوال دا جواب نہ آوے تاں وت میں کیا کراں؟ ہاں ٹھر ویسی، جیڑھے ولایت آلے ٻیٹھے ہو، میں کیا کراں؟ امام نے ڳل سݨی، امام فرمیندن، حسنیہ، پریشان نہ پئی تھیویں، زبان توں ہلاویں، تیری زبان تے جواب میں چھیواں امام ݙیساں۔ اتنے ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ تیری زبان تے جواب میں چھیواں امام ݙیساں۔ اچھا، ایں زمرے اچ اولنا محمد رسول پاک دی حدیث دے زمرے اچ چار سطراں میرے ذہن اچ آ ڳئے، اگر تہاݙے دل ہووے، کیونکہ ادب نال زوار سے میکوں پیار ہے، ادب نال میں بسم اللہ، بآواز بلند صلوات پڑھو چا قبلہ صاحب۔ صلوات دے پڑھݨ نال چھیویں امام دا فرمان ہے، رزق اچ کݙاں کمی نہیں آندی، بآواز بلند صلوات پڑھو چا۔ قبلہ صاحب دی آمد تے بآواز بلند صلوات پڑھو چا۔ بسم اللہ۔ توجہ ہے کہ نہیں؟ ڳل فضائل دی ہوسی، توجہ نال تہاݙی جھولی اچ پا کے توجہ نال سݨنا ہے۔ یزید دا دربار، امام سجاد علیہ السلام بلا تشبیہ ہے، قید، یزید دے ایویں سارے مہمان آئے ہوئے ہیں۔ توجہ بھائی نیاز حسین، اے چار سطراں تہاݙی جھولی اچ پاوݨ واسطے میں زمین تے وڑنا۔ سامݨے یزید ٻہہ کے آہدے، سجاد، اپݨی تعریف کر، تعارف کر، میݙے مہمان آئے ہوئے۔ توجہ، اپݨا تعارف کرا۔ مولا نے کݨیاں توں متھا چائے، مولا دی اکھ اچ اکھ پا کے پئے فرمیندن، توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں۔ توجہ بھائی نیاز حسین، قتل ہوندا ہے شاعر دا، جیڑھا بندہ قتل نہ کرے۔ توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں، حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں۔ بڑی مہربانی۔ توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں، حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں، حیدر بھی محمد بھی علمدار۔ بابا جی دعا گھننی ہے بزرگوں توں، نوجوان بھراواں دی مرضی، اے ٻولن نہ ٻولن، ایں شعر دی داد دعا میں تہاݙے توں گھننی ہے۔ توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں، حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں، رعیت ہے نبی جس کی وہ سردار بھی میں ہوں۔ اچا نعرہ حیدری۔ بہت مہربانی۔ توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں، حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں، رعیت ہے نبی جس کی وہ سردار بھی میں ہوں، رعیت ہے نبی جس کی وہ سردار بھی میں ہوں۔ مولا فرمیندن، وہ خطبہ بھی میرا ہے، وہ خطبہ بھی میرا ہے، وہ سجدہ بھی میرا ہے، جو نیزے پہ دیا ہے، خنجر کے تلے سجدہ بھی میں نے کیا ہے۔ اچا نعرہ حیدری۔ وہ سجدہ بھی میرا ہے، خنجر کے تلے۔ سوکھا دین بچہ۔ سادات کرے سادات، وݙا خرچہ ہویا ہے علی دیاں دھیاں دا دین بچاوݨ تے۔ صدقے تھی پواں۔ بھرا دا محرم ہئی 10 ݙینہہ دا۔ انصاف نال ݙسا، بھیݨ دا محرم 10 ݙینہہ دا ہے۔ میرے بعد عالم دین تشریف فرما ہن، میں وی عالم دین توں جملہ سݨائے، بھیݨ دا محرم 1.75 سال۔ بھلو اے، بھلو اے۔ بسم اللہ کراں۔ سادات، میرے سادات، میں صدقے تھی پواں۔ ہر شریف کوں جوانی نصیب ہووے، بھیݨ نال پیار ہوندا ہے۔ ہر بھیݨ کوں بھرا نال پیار ہوندا ہے۔ کہیں بھیݨ دا بھرا نہ ہووے نا، کہیں بھیݨ دا بھرا نہ ہووے۔ تساں ݙٹھا کرو، جݙاں محرم آندا ہے نا، آ ویندیاں نے امام بارگاہ دے وچ۔ غازی دا علم لب کے آہدن، غازی، کٹے بازو دا واسطہ، بھرا عطا کر۔ علماں دا غازی لجپال جو بھرا، بھرا عطا کر ݙیندا ہے، وت بھیݨیں ناز کریندیاں نہیں تھکدیاں۔ ݙینہہ ہووے رات ہووے جھولی اچ پا ٻہندیاں۔ منہ چم کے آہدن، کݙاں جوان تھیسیں، تیݙے سہرے ݙیکھسوں، تیݙا پلو ٻدھیسوں۔ بھرا جوان تھی ونڄن نا، بھیݨیں دے ماݨ ٻدھے ویندے۔ دعا منگی کر، کہیں بھیݨ دا بھرا جوانی چڑھ کے نہ مرے۔ کہیں بھیݨ دا بھرا مر پووے نا، بھیݨیں ہووے نا ݙو، ہک بھیݨ نیڑے ہووے تے ٻی بھیݨ ہووے دور۔ دنیا دا دستور ہے، جیڑھا بندہ دور والی بھیݨ کوں اطلاع ݙیوݨ واسطے ویندا ہے، اے نہیں آہدا، اجڑی تیݙا بھرا مر ڳیا ہے۔ ممبر دی قسم ہے، اتنا ونڄ کے آہدے، اجڑی تیاری کر، بھرا یاد پیا کریندے۔ بھلا ہوئے، بھلا ہوئے یار۔ میں بسم اللہ، جیڑھے نیتی ٻیٹھے ہو، انہاں دی قضا نہ ہوسی۔ جیڑھے سڄے کھٻے دے خیالات وچ ٻیٹھے ہو، میری انہاں نال ڳل ہی کوئی نہیں۔ سادات دی پنی ہوئی خیرات ہوندی ہے مسے۔ سادات، میرے سادات، جیلے ونڄ کے اطلاع ݙیوے نا کہ تیݙا بھرا یاد پیا کریندے، وت بھیݨیں، رضا شاہ صاحب دعا شامل کرنی، وت بھیݨیں سمجھ ویندی ہے میں اجڑدی پئی ہاں، میݙا بخت لٹیندا پئے۔ اولاد بھل ویندی ہے، گھراں دے جندرے کھل ویندے ہن۔ اٻاہلے قدم چا کے بھرا دا چھیکڑی منہ ݙیکھݨ دوڑ پوندی ہے۔ آندیاں دیر تھی ونڄے نا، جنازہ لڳا ونڄے قبرستان والے پاسے، بھیݨ برقع پا کے چھیکڑی منہ ݙیکھݨ قبرستان والے پاسے دوڑ پوندی ہے۔ تہاݙی چوں کہیں دی نگاہ جو پووے، ہک ٻئے کوں آہدے، او راہ ݙیو، غریب دی بھیݨ آ ڳئی۔ اساں مٹی تے ٻہہ کے دھیاں بھیݨیں کوں نال رلا کے رب تاں ہیں ڳلوں ہے، تساں تاں راہ ݙے ݙیندے ہو، اللہ ڄاݨے کینجھے مسلمان ہن۔ 70 قدم تے بھرا مریندا رہیا ہے۔ سر تے قرآن رکھ کے آہدی رہی ہے، نہ مارو، میݙا ہکو سہارا بچ ڳیا۔ رو رو کے آہدی رہی ہے، نہ مارو، ایں اکبر دے بعد چوکھا جیوݨا ہے۔ کر قتل نماز کوں ظہر ویلے، ݙتی عصر دی شمر اذان۔ لا خون حسین دا وردیاں تے، اٹھے لوگ نماز دے کاݨ۔ ناطق قرآن کوں چا نیزے تے، رہے شامی پڑھݨ قرآن۔ ایݙوں ویر دا سر آیا نیزے تے، اوݙوں بھیݨ دا سر۔ پتہ ہے اکبر دے بابے دے قتل توں بعد انہاں سب توں پہلے کم کیا کیتا ہے؟ کہ عالم صاحب دعا شامل کرنی ہے، دعا کہنی ہے تو میں اللہ عالم دین دے جملہ تہاݙی جھولی وچ پیا پینا۔ مولا درجات بلند کرے محمد عباس غنی صاحب دے، انہاں دا جملہ ہے۔ او فرمیندے ہوندے ہن، انہاں سب توں پہلے اکبر دے بابے دے قتل توں بعد جمعہ دی نماز پڑھائی ہے۔ اے میݙا اللہ، امیر ہے یار بندہ، جیڑھا ہائی نہیں کر سڳدا۔ اللہ ڄاݨے کیندے پاسے نال چوتھا امام خون ٻیٹھا رہندا۔ جمعہ دی نماز پڑھی ہے نہ سب۔ سادات، میرے سادات، سارے بے شمار دی لعنت کرو عمر سعد تے۔ اے حرامی اعلان کر کے آہدے، سارے فوجی کٹھے ہوون، میں حکم صادر کرنا۔ سارے فوجی سامݨے آ کھڑے۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدے، اللہ ڄاݨے ظالم کیڑھا حکم صادر کریندے۔ غازی تے مارا ڳیا ہے، اوندے مہمان ہی کُس ڳئے، اوندے جوان ہی کُس ڳئے، کُس ڳئے مظلوم کربلا۔ اللہ ڄاݨے اے کیہو جیہاں حکم صادر کریندے۔ جیڑھے سید ٻیٹھے ہو، میں تہاݙا مہمان ہاں، ہتھ جوڑی کھڑا، ضرور معافی ݙیسو، اوکھا جملہ آ ڳئے۔ اے بے غیرت آہدے ہر فوجی، رضا شاہ صاحب دعا شامل کرنی، اوکھا جملہ آ ڳئے۔ اے بے غیرت آہدے ہر فوجی اپݨے اپݨے گھوڑاں دے سنبھاں تے لاہو لوہے دیاں نالاں۔ امیر ہے یار، او بندہ جیڑھا ہائی نہیں کر سڳیا۔ میں بھلا ہوئے، بھلا ہوئے، میں بسم اللہ کرنا۔ ہک فوجی اڳوں ودھے۔ ہائے میرا اللہ۔ آہدے ظالما، اوندا کون بچ ڳیا ہے؟ سارے ظالما مرا چھوڑے۔ لوہے دیاں نالاں کیوں لویندے؟ معافی میں ہیں ڳل دی منگی ہے، سید میکوں معافی ݙیسو۔ عمر سعد دے ٻچڑے مرن، اے بے غیرت نچ کے آہدے، میں لاشاں تے گھوڑے بھڄاوݨے۔ واہ بھائی واہ، واہ۔ بسم اللہ کرا، مولا تیرا ماتم قبول کرے۔ میں لاشے تے، میں بسم اللہ کرا۔ میں لاشے تے گھوڑے بھڄاوݨے۔ ہک سپاہی اڳوں ودھے۔ میں ویݨ دے بالکل قریب آ ڳیا۔ پہلا ویݨ تیݙی جھولی اچ پاوݨا چاہنداں۔ روسی اوہو جے نہ کوئی نقصان ہوسی۔ ݙوجھے ٻیٹھے تاں ہن، سوچیندے تاں ٻیٹھے ہن، وسدے کیݙے ہن تاں اڄڑ کیویں ڳئے۔ ہائے میرا اللہ۔ ہک فوجی اڳوں ودھا ہے۔ ہائے ہائے۔ پہلا ویݨ میݙی عزت آلیاں ماواں، بھیݨاں، مرشد زادی دے حصے دا رل کے مکاݨ ݙیوائے۔ علی دی دھی تہاݙے درمیان مکاݨ جھڑݨ ضرور آئی ٻیٹھی ہوسی۔ سادات یار سادات نظر کیتی پوواں۔ ہائے میرا اللہ۔ ہک فوجی اڳوں ودھے، آہدے ظالما، توں جو آہدیں لاشاں تے گھوڑے بھڄاؤں، ہک ڳل دا جواب ݙے، کتنی دیر گھوڑے بھڄاوݨے؟ بے غیرت آہدے اتنے گھوڑے بھڄاؤ، کل ماء پتر نہ سنڄاݨ سڳے، بھیݨیں بھرا ڳولیندیاں راہون، ماء پتر ڳولیندی راہوے۔ او سادات، اے سادات، انہاں وانگ جئیں چند جوان سامݨے آ کھڑے۔ ہکل مار کے آہدن ظالمو، اساں گھوڑے نہ بھڄݨ ݙیسوں۔ آہدن تساں کون ہو؟ اساں ریاحی خاندان دے فرد ہیں۔ کیڑھا ریاحی خاندان؟ آہدے سنڄاتا نہیں وی، اساں حر دے رشتہ دار ہیں۔ ہکل مار کے آہدن پچھݨ آئے ہیں، تساں ساریاں کوں حسین وانگوں بے وارث سمجھے۔ آواز اے بے وارث ہوسی تاں زہرا دا چن حر دا۔ مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ماء حسین دی راضی۔ بے وارث ہوسی تاں زہرا دا چن۔ حر تاں وارثاں والا ہے۔ عمر سعد دے ٻچڑے مرے۔ بے غیرت آہدے جے پیارا ہووے تاں چا کے ونڄو حر دی لاش۔ اس علاقے والے میں کہ وݙے مسئلے ممبر دی قسم نہیں ہوندے۔ چا ونڄو حر دی لاش۔ جیڑھے بھیݨاں تے بھرا ٻیٹھے ہو، ٻول کے جواب ݙے، کیہو جیہاں منظر ہوسی؟ بھیݨ ݙیہدی کھڑی ہے، حر دی لاش چوی ڳئی ہے، حسین دی لاش مٹی تے پئی ہوئی ہے۔ فضہ دے ڳل لا کے آہدی، اماں دعا منگ، شالا کہیں دا کوئی ہووے۔ آواز اے اُتے تلے حر دے وارث آ ڳئے، ساݙا وارث۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ماء حسین دی راضی ہے۔ حر دی لاش، حر دے وارث حبیب دی لاش، زبیر دی لاش، ساریاں دیاں لاشاں چویندیاں رہیے۔ او جوانو، حسین دی کیڑھی حالت ہے؟ کپے ڳل چوں آہدی، میݙا اللہ، میں راضی ہاں۔ ہائے میݙا اللہ، توڑے میݙے مہمان تاں تکلیف توں بچ ڳئے۔ شاہ صاحب یقین کرے، ساریاں دیاں لاشاں وارث چا گھن ڳئے، ترے لاشاں بچ ڳئیاں، جنہاں دا وارث کوئی نہ۔ کیڑھیاں ترے لاشاں؟ ہک حسین دی اپݨی لاش، ہائے میݙا اللہ، ݙوجھی حسین دے سوہݨے پتر علی اکبر دی لاش، تریجھی حسین دے چھوٹے پتر علی اصغر دی لاش۔ ممبر دی قسم ہے، جݙاں ترے لاشاں بچ ڳئیاں، حسین نے سڄی ٻانہہ اکبر دو ودھائی ہے، کھٻی ٻانہہ اصغر دو ودھائی ہے۔ فرمیندن او میݙے لال، پیو دے ہاں نال لڳ ونڄو۔ ادا دے رنگ تہاݙا وارث ہے۔ مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ماء حسین دی راضی ہے، حسین نے سڄی ٻانہہ اکبر دو ودھائی۔ ہائے میݙا اللہ، غربت تاں ݙیکھ اکبر دے بابے دی۔ کھٻی ٻانہہ اصغر دو ودھائی ہے۔ فرمیندن او میݙے لال، پیو دے ہاں نال لڳ ونڄو۔ اڄ وی جیڑھے کربلا دے زائر ٻیٹھے ہو، ٻول کے جواب ݙیو، اکبر تے اصغر دی قبر کتھے؟ بابے دے سینے تے ستے ہوئے۔ پیو دے ہاں نال لڳ ونڄو، نہ کوئی تہاݙا وارث ہے، نہ کوئی میݙا وارث ہے۔ ممبر دی قسم ہے، جتوئی علی پور آلیو، کوئی قیامت دا منظر آئے۔ ہݨ تئیں تاں فضہ ݙیہدی رہی، ہݨ صبر دے بند ٹٹ ڳئے۔ ابالے قدم چا کے اتھ آئی اے جتھاں علی دی دھی روندی کھڑی۔ ہائے او میݙا اللہ۔ رو کے آہدی، علی دی دھی، قیامت آوݨ والی ہے۔ اماں کیویں؟ ساریاں دیاں لاشاں وارث چا گھن ڳئے۔ ترائے لاشاں بچ ڳئین جنہاں دا وارث کوئی نہ۔ آہدی، اماں کیڑھیاں ترائے لاشاں؟ رو کے آہدی، ہک تاں تیݙے ویر حسین دی لاش، ݙوجھی تیݙے سوہݨے پتر علی اکبر دی لاش، تریجھی تیݙے چھوٹے پتر علی اصغر دی لاش۔ ممبر دی قسم زوار صاحب، یقین کرے فضہ آہدی ہے، میں ڳل کیتی ہے، بی بی دیاں تلیاں زمین تے لڳی ہے۔ رو کے آہدی، اماں میکوں روکیں نہیں، میں بددعا کریندی ہاں۔ آواز آئی اے کائنات ختم تھی ونڄے، میں بھرا دی لاش تے گھوڑے نہ بھڄݨ ݙیساں۔ آواز آئی اے میݙا مہر نبوت دا سوار وی۔ یار ماتم سوہݨا لڳدے یار، تہاݙے تے کوئی پابندی لائی کھڑے یار۔ ماں حسین دی راضی ہوئی، میں بسم اللہ کراں۔ فضہ نے انج ہتھ جوڑے، اخیری ویݨ تے آ ڳیا، انج ہتھ جوڑے۔ علی دی دھی، ہک مشورہ میں ݙیندی ہاں، حکم تساں ݙیوݨا ہے۔ تیݙے بھرا تے بھتریجے دیاں لاشاں بچ ڳئے۔ بھیݨ یار چارے تاں ٻہوں ویندی ہے۔ میݙے بھرا دی لاش بچ ڳئی۔ اماں کیڑھا مشورہ؟ رو کے آہدی، یاد کر، جیلے سارا قافلہ نجف چوں پیا گزردا ہئی، تیݙے بابے دی مزار توں ہک شیر ظاہر ہویا، جیندا ناں ابو الحارث ہا۔ یار پراݨے عزاداراں اچ پیا مجلس پڑھدا۔ ابو الحارث دا نام ہے۔ آہدی ول اماں آہدی، یاد کر، تیݙے بابے ابو الحارث کوں حکم ݙتا ہئی، اے نجف چھوڑ کربلا دے جنگل ڈیرے لا، میݙیاں رلیاں ہوئیاں دھیاں کوں تیݙی ضرورت تھیسی۔ اوئے علی پور آلیو، ممبر دی قسم ہے، فضہ رو کے آہدی ہے، تیݙی قسم ہے، ابو الحارث میݙے ہکل دی انتظار اچ کھڑا ہے۔ جدوں حکم ݙیوے میں ابو الحارث سݙیندی ہاں۔ جیڑھے کربلا دے زائر ٻیٹھے ہو، گواہی ݙیسو، اڄ وی مقام ابو الحارث اسے موجود ہے، جتھاں بی بی فضہ نے کھڑ کے ابو الحارث نوں سݙے۔ جیلے میں زواری کرݨ ڳئی ہاں، میں ہی منزل تے کھڑ کے واقعہ پڑھا ہے۔ علی دی دھی رو کے آہدی، اماں دیر نہ کر، جلدی ابو الحارث کوں سݙ۔ او جوانو، ممبر دی قسم ہے، فضہ دی کیڑھی حالت ہے۔ تئیں چادر نال کمر چا ٻدھی ہے، جنگل دے پاسے منہ کر ڳئی، آہدی ابو الحارث جلدی آ، بی بی روندی کھڑی ہے۔ آواز آئی اے غازی مارا ڳیا، اکبر ماتم۔ واہ بھائی واہ، بھلا ہو یار، بھلا ہو یار۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ماں حسین دی یار ہر اکھ پر نم اے، ہݨ تاں ہر بندے دا سینے تے ہتھ آ ڳئی ہے۔ چلو ماتم دا جملہ میرے واجب الاحترام بھائی نے حکم ݙتا ہے، ماتم دا جملہ تہاݙیاں جھولیاں اچ پا کے دعا پیا ݙینا۔ او جوانو، فضہ ہکل مکائی اے۔ ہائے میݙا اللہ۔ ہک شیر سامݨے ظاہر ہوئے، او برسات دی پئی ہے نگاہ، اے بے غیرت دے لاشاں تے گھوڑے نہ بھڄاؤ۔ او سامݨے ݙیکھو بکھا شیر پیا آندے، لاشاں کوں تکلیف ݙیسی، ساکوں گھوڑے نہ بھڄاوݨے پوسن۔ او جوانو، راوی آہدے بھاویں جو بکھا ہوسی، لاشاں تے نہیں ڳیا، اتھاں آئے جتھاں علی دی دھی روندی کھڑی ہے۔ انج زمین تے ٹکر مار ڳیا تے اوں ویلے سݙئی جیلے ماڑ مک ڳئے نی۔ آواز اکبر دے وارث سݙیا، عباس ماتم۔ واہ بھائی واہ، بھلا ہو یار، بھلا ہو یار، بھلا ہو۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ماں حسین دی راضی ہو۔ چلو ہر بندہ ٻیٹھا روندا ہے۔ رضا شاہ صاحب، ممبر تے میرا ہتھ ہے، اے تو وݙے مسئلے نہیں ہوندے۔ شام غریباں دی مجلس، میں چنیوٹ ایہو ویݨ کیتا ہئی، جیڑھا ہݨ سݨویندا پیاں، میرے حصے دی مجلس پہنچ ڳئی۔ میں جیڑھا ویݨ پیا کرینداں، ایندا تعلق میری عزت والیاں ماواں بھیݨاں مرشد زادیاں دے حصے دے۔ میکوں منبر دی قسم ہے، اڄاں ڳلاں پیاں ہوندیاں، فضہ موت ماتم کریندی ہوئی جلدی دے نال اندر آئی ہے۔ او جوانو، علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی ہے، ہکل مار کے آہدی، اماں کوئی مقتل دا حال سݨا۔ منبر دی قسم ہے، علی پور آلیو، فضہ بیٹھی ہے تے وت اٹھی ہے، رو رو کے پئی آہدی ہے، کیا ݙساں، ݙیکھ آئی ہاں میں قتل گاہ دے وچ گھوڑے لاشاں دے پئے بھڄیندے، آکھے فضہ بتول دی ٻچڑی، تیکوں لاشے پئے سݙیندے۔ ماتم! مرحبا، بھلا ہو یار، بھلا ہو یار۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جوانی رڄ ماݨے، ہر اکھ یار پور دمے، ہر بندے دا ذہن، شاہ صاحب اجازت ہے۔ اوکھا جملہ، اوکھا جملہ ہے۔ جیڑھے سید ہو، میکوں معافی ݙیوو، میں توں برداشت نہیں پیا ہوندا۔ علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی ہے، رو رو کے پئی آہدی، اماں روندی ویندی ہے، میݙے بھرا دی لاش دا حال سݨا۔ او جوانو، لاش دا نام آئے، فضہ منہ تے ماتم کیتے، رو رو کے پئی آہدی ہے، کیا ݙساں، کوئی چولا پیا لٹیندا ہے، کوئی مندری پیا لہے، یا حسین، کوئی چولا پیا ماتم۔ واہ بھائی واہ، واہ بھائی، جوانی رڄ ماݨے، جوانی رڄ ماݨے، میں بسم اللہ کراں۔ کوئی چولا پیا لٹیندا ہے، کوئی مندری پیا لہیندا ہے۔ سیݨ میݙی تیݙے بھراواں دے لوک لاشے پئے لٹیندے۔ میں بسم اللہ کراں، میری امید توں زیادہ رو ٻیٹھے۔ چلو، ایں پردہ داراں دے وچ او مائی آ ٻہندی ہے۔ ہک لحظہ ٻہہ ونڄ بھائیا، ٻہہ ونڄ۔ میں مدد نوں آ غازی، اکبر دا جنازہ چاݨا اے۔ میری مدد نوں آ غازی، اکبر دا جنازہ چاݨا اے۔ میں برچھی دے زخم نوں زینب توں لکاݨا اے۔ میری مدد نوں آ غازی، اکبر دا جنازہ چاݨا اے۔ میری مدد نوں آ غازی، اکبر دا جنازہ۔